For the velvet kaftan, the embroidery designer combines patterns having an antique symbolic significance with arabesques and volutes reinvented season after season. رشومات تقليديين تاع زمان، مثل القفطان اللي راه هنا قدامي، هذا رشم تاع زمان. هذا القفطان العروسة التلمسانيه تخرج به من دار باباها، وعندنا الخدمة تاعو، هذه هي الخدمة تاعو. اول مرحلة تبدي على الفينو هنا باش نواسيو اول مرحله. The embroiderer follows the patterns and applies them on the velvet of the kaftan with a technique called fitla. حنا من بكري نخدموا القفطان للعروسه باش تخرج به وتخرج بيها وتخرج تلبس المنسوج تاعها، اللباس والفوطه والحزام والشاشيه وتلبس الذهب.